گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پر مہریں سلام سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان وش با۔ مروچی ما گپ کناں بلوچستان ءِ تہا وتکشی ءِ سرا۔ یک سالے ءَ چہ پیسر اے سرہال ءِ سرا ما مراگش کرتگ ءُ ما بازیں مراگش ہوں کرتاں، نہ تہنا یکے کہ بلوچستان ءِ تہا وتکشی ءِ رجحان پرچہ زیادہ بئیگ ءَ انت۔ بازینے ڈرگ ءَ گوشی، بازینے بے روزگاری ءَ گوشی، بازینے ہراسمنٹ ءَ گوشیت انت۔ بلے مرچی باندا کہ ایش خودکشی ءِ رجحانات انت، مردینانی تہا اوار جنینانی تہا اوں زیادہ گیشتر بیان انت۔ آیا جنینانا ہراسمنٹ کجا چہ کنگ بیت انت؟ ایشی پشت و پناہی ءَ کئے کنگ ءَ انت؟ ہما طاقت کہ مئے گسانی تہا پتریت و مئے گہاراناں، مئے زہگانی، مئے زالبولاناں بلیک میل کنت، آیانا پہ وتی جند ءِ درنجگ ءَ اور وتی زندگی ءِ ہلاس کنگ ءَ مجبور کنت، ہما طاقت ءَ ما چون داشت کرت کناں؟ اے حوالے ءِ سرا وتکشی ءِ سرا نہ بلوچستان ءِ تہا کارے بوتہ اور نہ بلوچستان ءِ سرا چشیں فیچر اور نبشتہ کاری بوتہ، بلے بلوچستان ءِ تہا وتکشی ءِ سرحال ءِ سرا یک ریسرچ، یک پٹ و پولے واجہ امتیاز بلوچ کہ یک جرنلسٹے، وطن اسلام آباد ءَ ایں، بلے آئی یک جرنلسٹے اور ریسرچرے، آئی ہمراہی ءَ بانک گراناز بلوچ ءَ کہ اے دوئیناں یک ریسرچے کرتگ ات کہ بلوچستان ءِ تہا خودکشی پرچہ بئیگ ءَ ایں اور خودکشیانی وجوہات چی آں اور آیا مردینانی تہا ایشانی ریشو زیادہ ایں یا جنینانی، آیانی فیکٹر چی آں۔ گڑا ہمے پٹ و لوٹ، ہمے ریسرچ کہ آیاں کرتا، ایشاں شنگ کرتا، گڑا ہمے ریسرچ ءِ حوالہ ءَ مروچی ما اے گپ کناں مئے تران مراگش ءَ۔ مروچی کہ مئے مہمان ایں واجہ امتیاز بلوچ کہ جی، منتوار واجہ امتیاز صاحب کہ شما آہتے مئے دیوان ءَ، مارا وہد ءُ شرپ دا۔ ما ترا اے شمئے ریسرچ ءِ بارے ءَ کہ بلوچستان ءِ تہا کہ ہرچ وتکشی بوگ ءَ آنی وجہ چی آں، فیکٹر چی آں، شمئے ہمے ریسرچ یا پٹ و پول شما تک کجا شتگ ءُ شمئے سورس چی بوتگاں یا کہ شمئے ریزلٹ چی داتا، سرکار چی گوشی یا شمئے ایکسپیرینس چی گوشاں، اے درہیں اوورآل گپانی سر من تو گپ کن، بلے بندات ءَ یک جستے من ترا کنگ لوٹاں کہ ہمے کار، ہمے پروجیکٹ کہ شما زرتگ ءَ، ہمے آئیڈیاز شمارا، شمئے وتی آئیڈیا ہے کہ ما اے کارا بکناں یا اے پروجیکٹ ءَ شمارا کمک کہ کسی ادارہ ءِ، این جی اوز ءِ، کئی کمک گون ءَ گون؟ جی واجہ منتوار۔ واجہ گپ چو اے وڑیں کہ بلوچستان ءِ تہا ما چارگ ءَ اتاں، من ایز اے جرنلسٹ و منی کولیگ گراناز بلوچ کہ بلوچستان ءِ تہا مختلفیں ہند و دمگاں اے سوسائیڈ ءِ کیس و ایشانی ریشو زیادہ بیان انت و موسٹلی ایشی تہا ہر ایج کہ است انت و موسٹلی ینگ و پدا ٹینیجرز و پدا اولڈ ایجز و ہم ایشی تہا لوڑ انت۔ و تو ہمے وجہ ءَ اے کیسانی زیادہی ءَ را ما دیست، گڑا ہما والنٹیئرلی من و گراناز ءِ ڈیسیژن زو کہ ہما ایشان چے ءَ کننت، آرکائیو ءَ کننت، تاکہ اے گوں ما یک ڈاکومنٹے بہ بی و ہما اگہ گپ بہ کننت، گڑا ہمے ڈاکومنٹ ءِ بنیاد ءَ و ایشی سرا گپ کناں۔ ایشی علاوہ باقی بلوچستان ءِ تہا ہما مختلفیں کہ ڈسٹرکٹ آفیشل ہستاں، و انکلوڈنگ بلوچستان گورنمنٹ ءِ اسپوک پرسن ءِ فرح عظیم شاہی گوما بھی منی اے درگت ءَ حال احوال بوتگ کہ شما مارا سوسائیڈ ءِ سرا یک اپڈیٹ بدیت کہ شما اے کیسان آرکائیو کنگ ءَ ہو یا نہ کنگ ءَ ہو۔ گڑا آئی گوں من اے حوالہ ءَ گپ نہ کو۔ ایشی علاوہ دگہ دو سئے انچیں ڈسٹرکٹ آفیشل کہ ہستاں، آیانا ما سوج کرتاں، آیانا مارا جواب نہ داں۔ البتہ بلوچستان ءِ سیکرٹری انفارمیشن حمزہ شفقت، آئرا ما اے درگت ءَ سوج کو، گڑا آئی ہمے گو کہ واقعی اے کیس بلوچستان ءِ تہا بئیگ ءَ انت و ہمے ریکارڈانی مطابق آہا سوسائیڈ ءِ اٹیمپٹ زیادہ بئیگ ءَ انت و ایشانی ہی ہما کہ سائیکولوجیکل پیشنٹ انت، آ زیادہ آیگ ءَ انت۔ گڑا پدا ما وتی ہمے ریفرنس ءِ ردا کہ یک کلیمے بوتگ کہ بلوچستان ءِ تہا 15 سے 20 سوسائیڈ ءِ کیس صرف مکران ڈویژن ءَ ہم چے کنگ بوتگ، سوشل میڈیا ءَ دئیگ بوتگ۔ گڑا ما ہمے گو کہ اے کلیم ہما کرتت و ہما وتی کلیم ءِ سر اوشتاتت۔ گڑا پدا آئی ہمارا گو کہ نا، اے وڑ نہ انت، بلکہ پنچ کیس بوتگ۔ من گو بس ٹھیک ہے، او تئی کلیم وتی جاگہ ہاں، ہمے گپ وتی جاگہ، ہما وتی گپ۔ مطلب، تئی گوشگ ءِ مطلب ایش کہ سرکار اے گپ ءَ نہ منگ ءَ، ہمے رپورٹ کہ شما داتگ ءَ، آ گوشی کہ کم ایں ایشی ءَ چہ تعداد؟ جی ہو واجہ۔ مطلب، ہاں، من بھی چار اتگ ءَ، ہاں، سرکار موقف ءُ شمئے بیانیہ ءِ تہ فرق است ات کہ سرکار، شما گڑا چے سرپد بے کہ آیا اے بلوچستان سرکار تنیگسی تک صحیح نہ ایں واقعی یا ایشاں چیر دئیگ لوٹگ ءَ ایں؟ جی واجہ، بلوچستان ءِ تہا سرکار اے درگت ءَ سائیکاٹرسٹ ڈاکٹر غلام رسول صاحب ءِ گوما منی گپ بوت کہ من گو کہ اے وڑیں کیسانی اسٹیٹسٹک پرچے چے شو بئیگ ءَ نہ انت۔ تو گڑا آئی ہمے گو کہ پبلک آؤٹ ریج ءِ وجہ ءَ، پبلک ریئیکشن ءِ وجہ ءَ سرکار کوشش ءَ کن کہ ایشانی کیساں کم سے کم شو کن انت۔ البتہ ہا گوں مئے گپ جنگ ءَ پد سیکرٹری انفارمیشن ءَ ہاں گوں ما یک ڈاکومنٹ شیئر کو، 6 جون ءَ 2023 ءَ کہ یک کمیٹی جوڑ بوتگ کہ آ ہمیشانی اسسمنٹ ءَ کنت کہ بلوچستان تہ کیس چکا زیادہ بگن۔ اے شما گوں ما گپ کنگ ءَ پد آئی ءَ چے کرتگ، اے کمیٹی اے چیف سیکرٹری ءَ جوڑ کرتگ۔ شما کہ ڈیٹا جمع کرتگاں، شما تن کجام وھد ءَ تک زرتا اور تک کجام وھد ءَ تک شما اے ڈیٹا کجام وھد ءَ گاں؟ جی واجہ، اے ڈیٹا موسٹلی فوکس کہ اما بوتا آ 2023 بوتا۔ ایشی علاوہ کہ 2022 ءَ بھی امارا ہر چیکہ کیس رستا، 2020 ءَ، 2019 ءَ، ہر چیکہ کہ کیس اما کلیکٹ کرتا، اما آنا کلیکٹ کرتا گنت۔ لیکن امے فوکس بوتا کہ 2023 ءَ گن کلیکٹ کنن اور 2023 ءَ ڈیٹا آنی مطابق آہا گوں ما انگت تک 51 کیسز چے انت دگہ اے استن، آ فیلڈ انت او یک و دو کیس شمے رپورٹ ءَ پد ہم بوتا۔ ٹوٹل چکس اتاں، 2023 وتکشی کیس کہ شما درگہتگ اتاں، آ چکس اتاں؟ واجہ 51۔ 51۔ اچھا، اے 51 انت گیشتر مردین اتاں یا جنین اتاں، زالبول؟ جی واجہ، ایشانی تہا انفارچونیٹلی جنینانی زیادہ تعداد زیادہ ہیں۔ او بلوچستان ءِ مختلف دمگ ءَ، مطلب کوہلو ءِ تہا بھی اے جنینانی رپورٹ آئے گے۔ ڈیرہ مراد جمالی ءِ تہا 4 جون، سوری، 4 جولائی 2023 ءَ پنچ کیسز بوتگ اور آ کیسانی تہا یک انچیں کیسے بوتگ کہ آئی ہسبینڈ ءَ ایشا سوسائیڈ شو کرتا، لیکن آئی پیرنٹس، جنک ءِ پیرنٹس ءَ گوشتا کہ نا، اے سوسائیڈ بوت، اے ایشرا بلکہ مرڈر کنگ بوتگ۔ گڑا اے کیسانی درگت ءَ پٹ ءُ لوٹ ءِ تہا ہمارا دگہ یک اسپیکٹے ہم آت کہ ہمے دیما آت کہ زالبولانی سوسائیڈ کیس ءِ تہا کموکیں اے مبہم انت، پرچا کہ ایشانی فیملی بھی ہم ایشانا سوسائیڈ چے کنت، کشیت انت، یا آنر کلنگ ءِ نام ءِ سرا یا فورس میرجز ءِ نام ءِ سرا یا ڈومیسٹک وائلنس ءِ سرا ہم اے وڑیں کیس کہ کاینت، گڑا فیملی، عوام ءِ ری ایکشن ءَ و سرکار ءِ ری ایکشن ءَ چہ بچگ ءِ خاطرا آ ایشانا سوسائیڈ شو کنت۔ مطلب ہمے کرا دگہ یک کیسے آتت، نوشکے ءِ گی کہ اودا آئی فیملی ءَ آئرا چے شو کرتت کہ اے سوسائیڈ بوتا، لیکن پدا ما ہمے کیس ءِ پٹ ءُ لوٹ کو و ہما سر ءُ سوج کو، ہمارا معلوم کپت کہ اے نہ سوسائیڈ ءِ گی نہ بوتا، بلکہ ایشی فیملی ءَ ایشرا فورس کرتا و بازیں جاگہ ءَ فورس میرجز میں ایشی سانگ کنگ بوتا، گڑا شمی وجہ ءَ اے ایشی چے کرتا، سوسائیڈ کرتا، لیکن تنی وقت اے گپ درست نہیں کہ آئی سوسائیڈ کرتا یا کشگ بوتا۔ فیملی والا گوشگ ءَ انت کہ ایشی سوسائیڈ کرتا، لیکن نوں ایشو درست بئیگ ءَ نہ انت کہ آیا مرتا یا آئی سوسائیڈ کرتا۔ جی، اچھا، اے دگہ یک چیز است کہ بلوچستان ءِ تہ ءَ ماحول، چوناہا اوور آل پاکستان ءِ ماحول اگاں ما ڈیٹا ءَ بچاراں، ما زی رپورٹ کشتہ کہ مطلب گونڈوانی ریپ، جنی آدمانی سر زبردستی، مطلب وائلیشن یا کہ آنی سر جبر نفسیاتی اور جسمانی، پاکستان ءِ تہ ءَ اے ریشو سکا باز زیادہ ایں، بنسبت دنیا ءِ ایدگہ ملکانی تہا۔ اور پدا ما چاراں کہ بلوچستان ءِ تہا وتکشی ءِ رجحان پیسرا نہ بوتگ ات چوش۔ نوں مطلب چیزے وہدیں کہ ہمے جنگی ماحولے شاید یا کہ دگہ ہراسمنٹ ہم بازیں یونیورسٹیانی تہا، ادارہانی تہا اے رنگیں ماحول اوں اتکگ دیما۔ یکے ایش کہ فرض کن بلوچ ءِ تہا یکے و ایسے اے یعنی آدمانی زالبولانی خودکشی ءِ گپا و اکثر چیر دیاں، رجسٹرڈ نہ کناں۔ نوں شمئے سورس چی بوتگاں؟ شما مطلب چون درگہتہ اے مردماناں؟ اخبار ہما کہ رجسٹرڈ بوتہ اخبار آہتہ یا شما پبلکلی شتگ اے مردماناں جست کرتہ؟ واجہ، یکے تو ایش کہ بلوچستان ءِ تہا انفارچونیٹلی اے وڑیں کیساناں ہا چے نہ کنن، رجسٹر نہ کنن، و اے وڑیں طریقہ کار نیست، بلکہ میکانزم گورنمنٹ ءِ نیمگا بھی نیست انت کہ اے کیساناں رجسٹر کنن۔ و ہمے وڑا ایدگہ این جی اوز کہ کارا انت، ہیومن رائٹس آرگنائزیشن کہ کارا انت، آ بھی اے نیمگا ہا فوکس کنگا نہ انت۔ گڑا اے حوالہ ہا بازیں چیزے مسنگ بیت انت۔ و ہمے کہ اے کیسان کہ اما کنفرم کرتگ انت، اے اما اودے لوکل مردم بوتگ انت و بازیں ٹائم انچیں بوتگ کہ اما شودے آفیشل ان کہ امرا ایز اے سورس ہمے انفارمیشن داتا کہ ادا اے وڑیں سوسائٹی بوتا و اے ریزن انت، لیکن فیملی والا را شو کنگا نہ انت۔ جی واجہ۔ اے بازیں چونا ایش کہ اے ہما کیس ہیں یعنی کہ رجسٹرڈ بوتگاں، اخباراں اتکگاں یا کہ یعنی رپورٹ بوتا، شما آیانا گتا ہوار کرتگ انت ریسرچ ءَ۔ یک دو کیس پنجگور ءَ ہم بوتگ، پسنی ءَ ہم بوتگ، آ شما مان نہ اتاں، شمئے ایشانی سبب چی بوتگ؟ جی واجہ، پنجگور ءَ بھی بوتگ و گوادر ءَ بھی بوتگ۔ پنجگور ءِ تہا ریسنٹلی دو سئے کیس بوتگ انت جون ءِ ماہ ءِ تہا۔ ایشانی تہا مختلف پرسپیکٹیو ہستاں، انچین ہستاں کہ آئی اکنامیکل ایشوزانی وجہ، فائنینشل ایشوزانی وجہ و ہراسمنٹ ایشوزانی وجہ و ایشی علاوہ کہ بلوچستان ءِ تہا انچیں لا اینڈ آرڈر سچویشن ہستیں، آئی وجہ ءَ بھی بازیں مردمی سوسائڈ کرتا۔ انچو کہ ہمے دیما یک ایگزامپل کہتے ہیں نجمائی۔ نجمائی آئی تہا پدا اگاں آ مردم ءِ وائس ان کہ ہمے لیویز آفیشل کہ ایشی تہ انوالو ہیں، ایکیوزڈ ہیں، آئی اگاں وائس آنا یکے گوش داشتگ ان، آئی دیما آتگ تو آ دگہ بازیں مردم ءِ ہم نام ءَ گیرتیں کہ آیانا چے وڑ اپروچ کرتگ انت۔ و اے وڑیں بازیں کیس ہمے دیما کہتے ہیں۔ و خاران ءِ تہا بھی ہم یک کپل یا 2022 ءِ تہا بھی ہم سوسائڈ کرتگ کہ کنٹینیوس ارے اے ہاؤس ریڈ ءِ وجہ ءَ بھی ہم اے وڑیں کیس ہمے دیما۔ جی امتیاز جی، من تو گپ ءَ اتاں کہ تو ما ہمے جست کنگ ءَ اتاں کہ کجام جاگہاں بلوچستان ءِ تہا گیشتر وتکشی ءِ رجحان، بلوچستان ءِ کجام ایریازانی تہا گیشتر بوگ ءَ انت؟ بلوچستان ءِ تہا وتکشی کہ رجحان ہست انت، اے زیادہ تر ہمرا دو سئے بیلٹ ءَ گندگ ءَ بیت۔ یکے تو بلوچستان ءِ تہا مکران ڈویژن ءَ، ایشی ساتھ ساتھ بلوچستان ءِ گرین بیلٹ انت کہ آ نصیر آباد، ڈیرہ مراد جمالی، اے جاگہ گوشگ بنت۔ ایشی علاوہ اے کوئٹہ بھی ہم، اود بھی ہم کموکیں کیس چیدگہ علاقانی نسبت تہا زیادہ ہیں۔ ہمے علاقہ، جی، جی۔ ہمے علاقہانی کہ تو نام ءَ گرگ ءَ کہ اود کہ بوتگ انت گیشتر، فرض کن مکران ءِ تہ زیادہ ہیں، او ما اشکتاں انچوش کہ مرچی باندا گیشتر مکران ءِ تہ سک گیشتر چیر دئیگ ءَ آں، ہما کہ درآیگ ءَ آں، نام یا کہ اخباراں آتگاں یا کہ مردمانی کرا آتگاں، آ ہوں بازاں۔ گڑا شما مکران ءِ تہا، شما کمشنر ءَ را یا کہ تربت ءَ یا کسی سرکاری لیول ءِ مردمے ءَ گوں مکران ءِ تہا کسی ءَ گپ کو، ایڈمنسٹریٹو حوالے ءَ سرکاری حوالے ءِ مردمے ءَ را؟ جی واجہ، بلوچستان اے مکران ءِ تہا اے ڈی سی کیچ بشیر بڑیچ صاحب ءَ گوں ما نی جندا دو سئے چکر بلکہ انگت ءَ گیش من گوں آئی کانٹیکٹ کو کہ ہمے کیسانی درگت ءَ من گوں آئی گپ بجنیں، لیکن آئی من ریسپانس نہ دا۔ ایشی علاوہ بلوچستان ءِ تہا کہ ہموچ زیادہ اگر کیس آئے گئے آ ڈیرہ مراد جمالی ءِ تہا یک روچ ءَ چار سے پنچ کیس آتا۔ و آئی گوں آئی ڈی سی، ڈپٹی کمشنر ڈیرہ مراد جمالی عائشہ زہری ءَ آئرا ما کال بھی کو، میسج بھی کو کہ و اے کیسانی درگت ءَ شما چی ءَ گوش ایت، لیکن یکے ءَ ریسپانس نہ دا۔ و ایشی علاوہ بلوچستان کا موسٹلی اے وڑے کہ کیس ءَ بین ڈسٹرکٹ ایڈمنسٹریشن آئی یا وتی چی ءَ نہ دنت، دگہ ریسپانس ءَ نہ دنت۔ اگر ریسپانس ءَ دنت تو صرف ہما اے بیت کہ ہا ایف I R ءِ نیمگ ءَ روت انت یا فیملی ءِ جند کہ بیت انت، آ گڑا آفیشلز ءَ نا پولیس ءَ را انوالو کنگ ءِ کوشش ءَ کن، گڑا اے وڑیں لہتیں کیس رجسٹرڈ بنت، بس آدگہ کیسانی رجسٹر کنگ ءِ بلکہ ہچ میکانزم ہم نیست۔ جی، تو گوشگ ءَ ات کہ وتکشیانی گیشتر رجحانات یکے مکران ءَ، یکے ڈیرہ مراد جمالی ءَ آ بیلٹ ءَ بیگ ءَ انت۔ گڑا آیا اے دوئیں علاقہانی شمئے ریسرچ ءِ مطابق ءَ، پٹ ءُ لوٹ ءِ مطابق ءَ دوئیں علاقہانی ہما وتکشی کنگ ءِ ہما فیکٹر یکیناں یا کہ جدا جدا آں؟ جو فیکٹرز کموکیں چینج انت، پرچہ کہ مکران ءِ تہا کمیں زالبولانی حوالہ ءَ آدم، ڈیرہ مراد جمالی حوالہ کموکیں چینج انت، پرچہ کہ ڈیرہ مراد جمالی ءَ اودا موسٹلی کہ فیمیل کیس ءَ بنت، فیمیل کیس آناں ہچ شو ہم نہ کننت۔ او ایشی حوالہ ءَ ہچ گپ ہم نہ کننت۔ مطلب اے کہ پنچیں کیس بوتگ تاں ایشی حوالہ ءَ ہمرے اودے یک سورسیں جرنلسٹے ہستیں، آئی ہمرا کنفرم کو اے کیسانا داتنت۔ لیکن اودے ہما کہ فیملی والا ہم ہستاں، آ فیملی والا بھی ہم اے کیسانی متعلقہ، اے سوسائیڈ متعلقہ ہچ گپ نہ کننت۔ البتہ مکران ءِ تہا کمکیں چیز چینج ات کہ اودا مخلوق را معلوم کپیتیں، ہمسائگے را معلوم کپیتیں یا دیگر رشتہ دار یا را سیال یا را وارث یا را، آ گڑا ہمے کیسانی متعلقہ ادا اودا گپ جنت و گپ اے در کاینت۔ لیکن ڈیرہ مراد جمالی ءِ تہا و گرین بیلٹ ءِ تہا اے کیس مکمل طور پر ہمودا دبائینگ بنت۔ شما نجمہ ءِ بابت ہوں لکھتا گوں، شمئے مطلب ہیڈ لائن ءِ سرا ہوں نجمہ ءِ اسٹوری ہوں داتا گوں۔ نجمہ ءِ بابت شما چے گوشے؟ آئی فیملی آنی گپ چی اتاں؟ شمئے پٹ ءُ لوٹ چے گوشاں؟ چاہے کو نجمہ ءِ متعلق ہم ما باز پٹ ءُ لوٹ کو، اودہ ہم ایشی متعلق ہا بلوچستان ءِ انفارمیشن سیکرٹری است، ہم آئرا پٹ ءُ لوٹ کو، گوں آئی ہم گپ کو، و پدا ہما وائس کہ گوں ما ہاں، ہمے کرا سر بوتگاں، ہما آ وائس انا واٹس اپ وائس کہ است اتاں، ہما آیانا بھی اینالائز کرتاں۔ و آ وائس کہ ہستن، آ من گوشیں کہ بلوچستان ءِ تہا یک باشعوریں، یک سرپدیں مردمے ءَ را آ گوشدارگی نہ انت، پرچا کہ آئی تہا بازیں زالبولانی قصہ و بازیں آئی تہا انچیں یک لینگویجے کہ آ سوسائٹی ءِ تہا ایکسپٹیبل نہ انت، زالبولانی حوالہ ءَ نہ انت۔ ہما وڑیں لینگویجے اے کہ اکیوزڈ انت، اے استعمال کننت۔ و ایشی علاوہ ہا لہتیں زالبولانی باقاعدہ نام ءَ گرنت کہ اے علاقہ ءِ تہا گوں ایشان ہما اے وڑ، اے وڑ کنگ ءَ انت۔ و پدا کہ ہمے مسئلہ ہستیں نجمہ ءِ متعلق ہم سوچ کو آ صرف ایشا سسپینڈ کنگ بوتا۔ ہمے کہ اکیوزڈ لیویز آفیشل، ایشا صرف اکیوزڈ کنگ بوتا کہ ایشی انویسٹیگیٹ کنگ بیتیں۔ نوں بوت کن کہ ایشی انویسٹیگیشن ءَ پد آئرا بری کننت و گوشنت کہ نہ، اے دگہ مسئلہ یے یا دگہ آئرا نامے دات کننت، اے وڑیں بوت کنت، پرچہ کہ آ صرف سسپینڈ انت۔ شما چی سرپد بے کہ گڑا مکران ءِ تہا ہمے ایشانی پشت پناہی، فرض کہ گیشتر بلیک میلنگ و ہراسمنٹ ءِ سرا چی بئیگا آیاں؟ یک کیسے پیسرا انچش بو کہ بلوچستان یونیورسٹی ءِ تہا زالبولانی سرا انچ ہراسمنٹ بوتاں، آیاں انچ مزنیں مردمانی دست مان اتاں پشت پناہی۔ پدا نجمہ ءِ کیسا ہوں چارے داں ہوں ریاستی مردمانی مان گوں۔ تو انی دگہ کیسے زی پریری منی کلا در اتکگ ملتان یونیورسٹی ءَ، اودا ہوں چارے، اودا چیریں مردمانی، ہمے پاکستان ءِ ہمے مردمانی گون گوں۔ گڑا آیا ایش بلیک میلنگ کنوک یا بلیک میلرز واقعی ہما طاقتوریں مردماں کہ مردم آخر ءَ مئے گہار مخلوقات پہ وتکشی ءَ رہنت؟ جی جا، انفارچونیٹلی، بلکہ بلوچستان ءِ تہا و تیوگیں کہ ایشیا ءِ تہا ہما زالبولان ءَ چاراں و ایشان ءَ یک نزوریں مخلوقے ءَ، ایز اے نزوریں مخلوق ایشان ءَ ٹریٹ کنگ بوتا۔ و پدا پاکستان ءِ حوالہ ءَ چارے، ادا کموکیں انگت ءَ گیش انت کہ ایشان ءَ چو آ وڑ ٹریٹ کنگ، ایکول ٹریٹ کنگ ءَ نہ بیتیں کہ ایدگہ سوسائٹی ءَ بیتیں۔ او زالبول زیادہ ولنریبل انت۔ او زالبول وتی مسئلہاں وتی فیملی ءَ کل کے شیئر کرت نہ کناں۔ اگاں شیئر بہ کن انت بھی، ہراسمنٹ ئیگ انت، بلیک میل ئیگ انت، او ایدگہ کہ آ سوسائٹی ءِ تہا سفر ءَ کن انت، آیاں ءَ ڈسکریج کنگ ءَ بیتیں کہ شما اے متعلق ءَ گپ مہ جنیت۔ او زالبول شمے وجہ ءَ آ شوتی فیملی ءَ، آ شوتی سوسائٹی ءَ آئسولیٹ فیل ءَ کن انت۔ او اے آئسولیشن آیاں ءَ الٹیمیٹلی اے وڑیں چیزے نیمگ ءَ او سوسائٹ ءِ نیمگ ءَ پرووک ءَ کنت۔ باقی کیسے کہ بلوچستان ءِ تہا کیس تو سک زیادہ آیگ ءَ انت نا۔ او بازیں حوالہ بھی آیگ ءَ انت، مخلوق ایشاناں ہچ یک وڑیا بلکہ چیا نہ کنت۔ سوسائٹیکل پریشر ءِ وجہ ءَ، پرچہ کہ یک تو ٹیبو ای سوسائٹی ءِ تہا کہ یکے گوشیت مردم یا یک چوکے گلزار امامی براسیگ انت، مالم گپ نہ جت، گلزار امامی براسیگ انت کہ اودا آئرا بژن جنگ ءَ بیتیں۔ اے وڑیں بھی مطلب مختلف فیکٹر ایشانی تہا کاینت۔ ایشی علاوہ کہ سائیکولوجیکل ایشوز ہستاں کہ ڈاکٹر اودا ما وتی سٹوری تہ مینشن کرتا، ایدا من لہتیں گمان ہستیں کہ بائی پولر ڈس آرڈر انت، او آبسیسو کمپلسو ڈس آرڈر انت، پی ایس ڈی انت، اینزائٹی انت، ڈپریشن انت، آڈیٹری ایلوکیشن انت۔ اے وڑیں مطلب بازیں ریزن ہستیں کہ آ تنی وقتی ہما کہ پیشنٹس ہستاں کہ آ شی پروسیس ءَ روگ ءَ انت، ایشاناں ہم تنی وقتی اے چیز ءِ علم نہ انت، پرچہ کہ یکے تو تھراپی ءَ نہ بیتیں، و دومی ایش کہ بلوچستان دگہ یک چیزے ہم اے سٹوری ءِ تہا، سٹوری ءَ کہ ہم چیز کنگ ءَ اتاں، ہمے دیما ات، آ ایش اتت کہ بازیں ٹائم ءَ ہمے کہ اویرنس کیمپین ہستیں، و اے بیک فائر کنتیں۔ مطلب انچیں مردمے را کہ آ سوسائڈ ءِ طریقہ نہ زانتیں، ٹھیک ہے، ہمے کیمپین ءِ دوران ءَ اویرنس کیمپین ہستیں، شمیشانی تھرو آئرا معلوم کبی کہ آ پوائزنس سبسٹانس ءِ وجہ بھی ہم ما خودکشی کرتا کنن۔ و پدا اویلیبلٹی آف ویپن کہ ہستیں، کہ بازیں مردم ہستیں کہ وترا شوٹ کن، و بلوچستان ءِ تہا موسٹلی یا وترا ہینگ کناں یا وترا شوٹ کناں۔ و پوائزنس کیس سک باز کم است انت۔ نوں اے وڑیں کیس بھی ہمے دیما کائنت، دیما آئیگ ءَ انت۔ ہاں، تو کہ ڈاکٹر ءِ مطابق ہا کہ سائیکو سوشل ایشوز انت کہ آئی تہا ایجوکیشنل ایشوز انت، ریلیشن شپ ایشوز انت کہ ہما کہ ایشی علاوہ کہ انٹیمیسی ایشوز ہستاں، فائنینشل ایشوز ہستاں، ڈسکریمنیشن ہستاں کہ یک مردمی یا یک سنگتی، یک سوسائٹی ءِ تک ءَ نندیت، آ مختلف شاہی رنگ، نسل، شاہی جینڈر ءِ وجہ ءَ یا شاہی نندگ و پادایگ ءِ وجہ ءَ ڈسکریمنیٹ کناں یا انسلٹ کننت، او آ گڑا ہمے چیز ءَ فیل کن کہ منا چہ سوسائٹی ءَ کٹ بئیگی انت۔ او الٹیمیٹلی آئسولیشن ءِ تہ ءَ روت انت۔ او ہما سوسائٹیکل پروسیس ہست انت، آ شاہی ءَ گوزان گوزان ہمے وڑیں چیزانی تہ ءَ لیڈ کنت۔ ایشی علاوہ فیلئر آف اچیومنٹ کہ تئی یک گولے بیت انت، تئی یک منزلے بیت انت، آئرا کہ اچیو کرت نہ کنے، گڑا تہ پدا بھی سوسائڈ ءِ نیمگ ءَ روئے۔ ایشی علاوہ پر ہمے معاشرہ ءِ تہا کہ یک قبائلی ٹرائبل سوسائٹی، اودا کہ یک مطلب نزوریں مردمے بیت انت کہ آ وتی ریونج ءَ گپت نہ کن کہ آئی براسی یا مردمے ہی جنکے بیت انت، آ وتی ہما کہ دشمنی ءَ بیت انت، آ وتی دشمنی ءِ حوالہ ءَ آ وتی ہما بدلہ ءَ گپت نہ کنت انت۔ اے ہم آئرا پرووک کناں سوسائڈ ءِ نیمگ ءَ۔ ایشی علاوہ کہ بزنس ہستیں، ڈرگز یوزیج ہستیں، او بازیں دگہ ہم فزیکل النس ہستاں کہ مطلب کینسر ہیں، کینسر ءِ لہتیں انچیں دوائی انت، و ایشی علاوہ اے نرو پلس انت کہ آ ہمے تئی سوسائیڈیکل تھاٹس ہستاں، ایشاناں پرووک کناں و الٹیمیٹلی ترا سوسائیڈ ءِ نیمگ ءَ برنت۔ چونا اے دوران کہ شما ہمے کار ءَ کنگ ءَ ات، مردم، عام مردم، مذہبی مردم، سیاسی مردم، ہما کہ کار کنگ ءَ اجتماعی صورت ءَ یک فکرے داراں، آیا اے سرپد بوگ ءَ ایں کہ اے وڑیں یک آفتے مطلب بلوچستان ءِ تہا ہست کہ خودکشی ءِ رجحانات زیادہ بئیگ ءَ ایں، اور خاص کر جنی آدمانی تہا؟ یوجا، انفارچونیٹلی بلوچستان ءِ تہا ہما لہتیں مردم ءَ را گندن کہ آئی حوالہ ووکل انت او گپ کن انت۔ لیکن ایز اے سوسائٹی او بازیں مطلب میڈیا ہاؤسز ہستاں یا بازیں ہیومن رائٹس آرگنائزیشن ہستاں، او ایدگہ این جی اوز ہستاں، گورنمنٹ آرگنائزیشن ہستاں، اے بلوچستان ءِ تہا اے مسئلہ ءَ تنی وقت نہ زاناں کہ اے مسئلہ اے ہست انت۔ ایون کہ ایچ آر سی پی ءَ را ہما اے پروسیس ءَ دا اے کہ ہما اے رپورٹ کلیکٹ کنگ ءَ اتاں، ہما آئی ذمہ داران بھی کانٹیکٹ کرتن کہ شما مر ایشی بارہ ریسپانس دے کہ شما چنکا سوسائیڈ ءِ کیس کلیکٹ کرتا و شما کرا ریزن چی آتکن۔ لیکن یک اے وڑیں نہ بوتا کہ ہمے کرا ڈاکومنٹ بیاریت و ہمر بگوشی کہ اینکا سوسائیڈ بوتا کن۔ نوں ایچ آر سی پی ءَ گوں ما یک ڈاکومنٹ شیئر کتا 2022 ءَ، اودا ہا صرف 21 سے 22 سوسائیڈ بوتگا۔ گڑا شاہی آئی کہ ڈیٹا اتاں، شاہی من گو کہ یہ ڈیٹا کہ ہما انڈیویجول کیپیسٹی ءَ کلیکٹ کرتگا، ہمے ہم زیادہ انت۔ نوں یہ وڑیں بازیں چیز ہستاں کہ مطلب میڈیا ہاؤسز ہستاں، اوورآل پاکستان ءِ یا ایدگہ انٹرنیشنل آرگنائزیشن ہستاں کہ آ سوشل ایشوز ءَ یا ہیومن اسپیکٹ ءَ کور کننت، آ بلوچستان ءِ تہا یہ مسئلہ ءَ را آور کور کرت نہ کن۔ ایشی بازیں ریزن ایش انت کہ مخلوق ءَ را اتھینٹک ڈیٹا نہ رسگ ءَ انت کہ یا شہ آفیشل ءِ نیمگ ءَ بہ بیتیں یا شہ ادارہ ءِ، این جی اوز ءِ نیمگ ءَ بہ بیتیں یا شہ دگہ انچیں ادارہ ءِ کہ آ وتی ڈاکومنٹس آنی سرا، وتی ڈیٹا آنی سرا سٹینڈ زوریت انت۔ بازیں جرنلسٹ آنی گوما منی یہ گپ بوتگ کہ اے یک بلوچستان ءِ تہا کنسرن نی یک بلائیں ایشو یے۔ تو آیان ہمے گوشتگ کہ گوں ما ڈیٹا نیست اور ہما بغیر ڈیٹا ءَ ہچی اے حوالہ ءَ گپ کرت نہ کننت۔ اے بلوچستان پوسٹ ءَ ریسنٹلی یک انفوگرافک شیئر کرتت، آئی مطابق آ 29 کیس بوتت۔ او لیکن گوں منی جندا کہ کیس ہستن، آ بلکہ 53 سے 54 انت۔ او 52، 51 ءِ سرا ما مکمل طور پر اسٹینڈ کرتا۔ شما انو کہ یک نیمگی شما، تو بقول تئی اور ما انچوش کہ وت جست و پد کرتا یا دیستا پٹ و لوٹ کرتا، یکی بے روزگاری، یکی ذہنی نادراہی گیشتر است مئے مخلوقاتانی تہا، ذہنی نادراہی یعنی وجہ کہ اینگزائٹی و ڈپریشن ءَ چہ، ہمے پیمیں اثراتاں کہ سوسائٹی ءِ تہا، چاگرد ءِ تہا چہ جنم زورنت۔ گڑا آیا انی مئے مخلوقات یا ہما کہ مئے کرا سائیکالوجسٹ ہستاں یا سائیکاٹرسٹ ہستاں، آیانی کرا مردم روگ آیاں یا آ چوشیں کارے کنگ آیاں؟ اے حوالہ ءَ بلوچستان ءِ جندے آفیشل کہ انفارمیشن سیکرٹری حمزہ شفقت، آ ہم اے ایکسپٹ کنگ ءَ اتت کہ بلوچستان تہا کہ ہما کہ فزیکل النس، سائیکولوجیکل النس ءِ شکار مردمان آیانی روچ پہ روچ ءَ تعداد زیادہ بیان انت۔ و اے درگت ءَ کہ بلوچستان ءِ تہا سئے ٹوئیں ہاسپٹل انت، بولان میڈیکل کالج، سول ہاسپٹل و شیخ زاید ہاسپٹل ہے۔ ایدے گوں بازیں مردماں من گپ کرتا، من سوج کرتا کہ شمئے کرا کیسانی ریشو چے وڑا آیگ انت یا ہما کہ سوسائڈ اٹیمپٹ کنن، آ پیش چے وڑا آتا او نوں چے وڑا آیگ انت۔ گڑا آیان ہمے قبول کرتا کہ نوں کیس ڈیلی زیادہ بیان انت۔ گیش بوان انچیں ٹیم بوتا کہ مان کوئٹہ چو انچیں وزٹ ءَ شتگوں، گڑا اودیں درستی و راستی مردم بوتگن، آیان گوشتا کہ تا اگا آتکنے ہاسپٹل ءَ بیا مترا وتی چمان اے چیزا، اے کیساں ترا نشان دینتے۔ و اے وڑیں کیس ہم باز ہستیں۔ باقی ایشی کہ بلوچستان ءِ تہا اے تنی وختی رجحان نیاتا کہ سائیکاٹرسٹ ہستیں و بلوچستان ءِ تہا کجام کجام ہند و دمگ ءَ سائیکاٹرسٹ ہستیں۔ منی ہیال ءَ اے ٹیم ءَ ہمے کہ 10 رکنی کمیٹی جوڑ بوتا، اے 10 رکنی کمیٹی یکے تو لورلائی ءِ تہا، اے لورلائی ءِ ڈاکٹر ایشی تہ لوڑ ہیں، و ایشی علاوہ ڈیرہ مراد، سوری، اے تربت ءِ ڈاکٹر لوڑ ہیں، و کوئٹہ ءِ جندے ڈاکٹر لوڑ ہیں۔ نوں چو کہ اے ڈیرہ بگٹی انت و کوہلو انت، ادا بھی کیس ءِ ہمے دیما آیگ ءَ انت۔ و ایشی علاوہ کہ گرین بیلٹ انت، ادا بھی آیگ ءَ انت، و رخشان بیلٹ انت، ادا بھی آیگ ءَ انت۔ چونکہ بلوچستان ءِ سکیں ڈسپرسیں و سکیٹرڈ پاپولیشن اے، اگاں اے کمیٹی ءِ مطابق ما چارن، گڑا اے کمیٹی منا چو فیل نہ بیتیں کہ آ ایشرا سکسیسفلی اے کیسان انی و اے وڑیں ایشانی ریزن اسسمنٹ کرت کنتے۔ پرچہ کہ ڈیرہ مراد جمالی ءِ کیس ءِ تکا اے کیس چو باز خاموشی ءِ گما اودا ڈسٹرکٹ ہاسپٹل ءَ آرگ بوت اتنت۔ و اودے ڈاکٹراں بھی ہم اے چیز شو کنگ ءَ تیار نہ اتنت کہ آ اے وڑیں وڑے بوت کنتے۔ و باقی ایش کہ مخلوق ءِ رجحان اے نیمگا چون کہ اما اے سائیکاٹرسٹانی کرا بروں۔ مخلوق ءَ را تو تنی وختی اے بازیں جاگہ معلوم نہ انت کہ یک سائیکاٹرسٹ، مینٹل النس یک بیماری یے، انچو کہ انسان ءِ ایدگہ باڈی ءَ را پین بیتن، مرضے بیتن، انسان ءِ دماغ ہم یک نہ یک مرضے ءِ شکار بیت۔ و مخلوق ہمے نیمگ ءَ تنی وختی روگ ءَ تیار نہ انت۔ و مخلوق اگہ یکے گپے جنتے تو مخلوق ءَ را ڈسکریج کن، گوشی تو بس کہ تو گنوکے۔ اے وڑیں مثال ہمے کرا سک باز انت کہ اودا یکے ءَ گوشی کہ من اے جاگہ کمفرٹیبل فیل کنگ ءَ نہ اوں یا منی اے وڑیں ریزن ءَ من پریشان اوں۔ اما آئی تنی وختی آئی ہما چاگرد ہستیں، آ چاگرد آئی ہما پریشانی ءَ زانت نہ کنت کہ ایشی انزائٹی انت، ڈپریشن انت یا پی ایس ڈی پی انت یا بائی پولر ڈس آرڈر انت۔ اے ہمیشانی اسسمنٹ کرت ہم اما نہ کناں، پرچا کہ ہمے بازیں مردم اے وڑ ایجوکیٹ نہیں کہ آئی چیزاں سرپد بہ بیت۔ او تنیگہ تک ہمے وانندہ بازیں مردم ہستن کہ آ، مطلب، ذہنی نادراہی ءَ را عیب سمجھاں، باریں چی شرم محسوس کناں کہ ما نفسیاتی مریض گوشگ ءَ را باریں جسٹ گنوک ءَ را منی خیال ءَ یک نفسیاتی مریض سرپد باں منی مئے معاشرہ ءِ تہا۔ جی او واجہ، جی او۔ گپ ہمے وڑیں۔ او ہمے کیس کہ اما بلوچستان ءِ تہا جینڈر ایسوسی ایشن ءَ چہ ریلیٹڈ من مینشن کرتگ کہ یک اے وڑیں ولنریبل ایں، من ولنریبل تو خیر نہ گوشینی، پرچہ کہ آئی وتی چوائس ایں۔ او ہمیشی منا گو کہ بلوچستان ءِ تہا سائیکاٹرسٹانی کہ گونی چین دلگا ہما ریلیشن است اتن، گپ است اتن، آ بھی گوشتے کہ گوں من ڈسکریجنگ اتن۔ و آ وڑ کہ منا ٹریٹ کنگی بوتا، و آ وڑ کہ منا چارگی بوتا کہ منا آ وڑ ایشان ٹریٹ نہ کرتا۔ و نہ منی فیملی ءِ گوما ایشان آ وڑ کنسلٹ کرتا کہ آنی یک ایسوسی ایشنی ہستیں و یک نیچرل ایسوسی ایشنی۔ جی، منتوار آں واجہ کہ شما مرچی آہتے مئے دیوان ءَ گپ رپ بوت و مارا باز سرپدی دات شما وتی ریسرچ ءِ حوالہ، پٹ و پول ءِ حوالہ ءَ۔ یک برے پدا شمئے منت ءَ۔ جی، مڑاہداریں چاروکاں، ما گپ کنگ ءَ اتاں کہ بلوچستان ءِ تہا وتکشی ءِ رجحانات اور آیانی سبب اور اسباب چی آں۔ ہمے وڑا کہ واجہ ءَ گوشت کہ ایشانی پٹ و پول کہ بوتگ ءَ امتیاز بلوچ اور بانک گراناز بلوچ ءَ کہ وتی ہمے ریسرچ کہ کرتگ ءَ، ایشانی تہا 2023 ہمے رپورٹ کہ آؤٹ پٹ ایشانی دستا کپتگ، گڑا 53 مردم ءَ بزاں وتکشی کرتگ۔ بلے اے ہما رپورٹاں، اے ہما گپاں کہ آ ایف I R بوتگاں یا کہ اخباراں آتکگاں یا مردمانی تک بوتگاں۔ مئے چاگرد ءِ تہا ما گندگ ءَ آں، ہر وھد ءَ ما یک دو پروگرام کرتگ کہ آیانی تہا ما مفتی آورتگ اتاں، مذہبی اسکالر آورتگ اتاں اور ماہر نفسیات ہوں آورتگاں اور ما جہد کناں کہ دیمترا ہوں اے سرحال ءِ سرا مراگش بکناں، بلکہ ہمک ماہ یک نفسیاتی ڈاکٹرے بیاراں، یک ذہنی نادراہی ءِ کہ چہ قسم ءِ انسان ءِ تہا ذہنی نادراہی باں، آیانا چے وڑا ڈیل کنگی اور چے وڑا ہینڈل کنگی، آیانی علاج چے وڑا بیتیں۔ بلے ہمے وتکشی ءِ رجحان کہ زالبولانی سرا ایں، مکران ءِ تہا ایں، ایشی پٹ و لوٹ کئے کنت ایں؟ اے کئی ذمہ داری انت کہ آ ایش آؤکیں ہما خاموشیں توپان ءَ کہ مئے گسانی توکا پتری تو مئے زہگانا یا گہارانا یا فیملیانا یک یک ءَ بارت و درنجان ایں اور مئے دست ءَ نہ رسگا ایں اور ما زانگا ہوں نہ ایں کہ کئے ایں۔ گڑا اے جستجو اے کئی ذمہ واری بیت ایں کہ اے ڈولیں آفتاں یا کہ اے ڈولیں پریشانیاں کہ اے ڈولیں جنجال و مشکلاتاں کہ قومانی سر کایاں، مخلوقاتانی سر کایاں، آیاں برکینیت ایں۔ ما جہد کناں کہ ہمک ماہ یک ٹاپکے، ذہنی نادراہی ءِ سرا یک شریں ڈاکٹرے، یک سائیکاٹرسٹے، سائیکالوجسٹے بیاراں، گوں شما دیوان بکناں اور ہمے موضوع ءَ دیما ببراں۔ گوں ہمے دانک ءَ مروچیگیں مئے وھد ءُ پاس آسر بی۔ زندمان وش با۔